السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൊരിശിയാക്കപ്പെട്ട നമ്മുടെ ഈ മജ്ലിസിൽ അല്ലാഹു ഖബൂലിയത്ത് നൽകട്ടെ. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ, രോഗങ്ങളൊക്കെ അല്ലാഹു മാറ്റട്ടെ. മുടങ്ങാതെ പങ്കെടുക്കുന്നവർ, ഇതിൽ ചൊല്ലുന്നവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു പ്രത്യേക ഐശ്വര്യം നൽകട്ടെ. നമ്മുടെ മുറാദുകൾ അല്ലാഹു ഹസ്ലാക്കി തരട്ടെ. രോഗങ്ങൾ അല്ലാഹു മാറ്റി തരട്ടെ. കടങ്ങൾ വീട്ടി തരട്ടെ. അല്ലാഹു എല്ലാവിധ നിഅമത്തും നമുക്ക് ചൊരിച്ചു നൽകട്ടെ. നമ്മുടെ മരിച്ചുപോയ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരുടെയും ഖബർ സ്വർഗീയ ആനന്ദത്തിലാക്കി കൊടുക്കട്ടെ. എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾക്കും മുഅ്മിനാത്തുകൾക്കും അല്ലാഹു മഗ്ഫിറത്ത് കൊടുക്കട്ടെ. പുതിയ ജമാദുൽ ആഖിർ എന്ന് പറയുന്ന പുതിയ മാസത്തിന്റെ എല്ലാ നിഅമത്തും അല്ലാഹു നമുക്ക് ചൊരിച്ചു നൽകുകയും ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പോരിശയാക്കപ്പെട്ട ദിക്ർ സ്വലാത്താണ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത്. ആ പരിശുദ്ധമായ വചനങ്ങൾ എന്റെ കൂടെ എല്ലാവരും ഒന്നിച്ചു ചൊല്ലുക. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്, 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 ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. لا معبود إلا الله، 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 لا مطلوب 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 إلا الله، لا مقصود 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 إلا الله. هو حي يا حي، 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 هو حي يا حي.
حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله الله حاضري الله ناظري الله شاهدي الله معي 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 أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو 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 يا حنان يا منان يا ديان يا سبحان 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 اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك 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 اللهم يا مقلب القلوب
ثبت قلبي على دينك لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا بسم الله ما شاء الله لا قوة إلا بالله ما شاء الله كل نعمة من الله ما شاء الله الخير كله بيد الله ما شاء الله لا يصرف السوء إلا الله بسم الله ما شاء الله لا قوة إلا بالله ما شاء الله كل نعمة من الله ما شاء الله الخير كله بيد الله ما شاء الله لا يصرف السوء إلا الله بسم الله ما شاء الله لا قوة إلا بالله ما شاء الله كل نعمة من الله ما شاء الله الخير كله بيد الله ما شاء الله لا يصرف السوء إلا الله അൽഹംദുലില്ലാഹ് തഖബ്ബലല്ലാഹു അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇനി നമുക്ക് പോരിശയാക്കപ്പെട്ട പ്രഗൽഭമാക്കപ്പെട്ട സ്വലാത്തുകളാണ് ചൊല്ലാനുള്ളത്. നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഒരുമിച്ച് സ്വലാത്തുല്ല. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله
സ്വലാത്തൻ ദായിമത്തൻ ബിദവാമി മുൽക്കില്ലാഹ്. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അൽഹംദുലില്ലാഹ് തഖബ്ബലല്ലാഹു ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അല്ലാഹു പരിപൂർണമായി കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇനി നമുക്ക് സൂറത്തുൽ മുൽക്ക് പാരായണം ചെയ്യാം. എല്ലാ രാത്രിയിലും നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ നമ്മൾ പാരായണം ചെയ്യാൻ വേണ്ടി പ്രത്യേകം പറഞ്ഞു പോയിട്ടുള്ള ഒരു സൂറത്താണ്. അത് നമ്മുടെ മരണവും നമ്മുടെ ഖബറും നമുക്ക് വിജയത്തിലാക്കി എടുക്കാൻ വേണ്ടി മുഅ്മിനീങ്ങൾ മുഴുവനും ഓതേണ്ട സൂറത്താണ്. അത് ഈ കൂട്ടത്തിൽ ഓതാൻ കിട്ടാന്ന് പറഞ്ഞാൽ വലിയൊരു ഭാഗ്യമാണ്. അപ്പോൾ ആ സൂറത്തുൽ മുൽക്ക് നമുക്കൊക്കെ ഓതാം. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ തെറ്റുകൂടാതെ ഓതുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور
أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله مولانا العظيم തഖബ്ബൽ അല്ലാഹ് ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ അൽഹംദുലില്ലാഹ്. ഇനി ഈ പരിശുദ്ധമായ പ്രഗൽഭമായ മാസത്തിൽ ഈ മാസത്തിൽ വഫാത്തായി പോയ മുഴുവൻ ഔലിയാക്കളും സ്വാലിഹീങ്ങളും പിന്നെ നമ്മുടെ മരിച്ചുപോയ മാതാപിതാക്കൾ, ഭാര്യ ഭർത്താക്കന്മാർ, മക്കള്, കൂട്ടുകുടുംബാദികൾ, അയൽവാസികൾ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ ഉസ്താദുമാര്, നമ്മുടെ അയൽവാസികൾ, നമ്മുടെ മഹല്ലത്തുകാരൊക്കെ എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകളും മരണപ്പെട്ടു പോയവർ അവരെ എല്ലാം നിയ്യത്ത് ചെയ്തുകൊണ്ട് അൽഹംദുലില്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഒരുമിച്ച് ചൊല്ലാം. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى يا رب العالمين അർഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസീദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും ഒരുമിച്ച് കൂടിയതും ചൊല്ലിയതുമെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. പടച്ചവനെ ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗദാ ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, അല്ലാഹുവേ ഖൈർ ഇൽമ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, കാരണവന്മാര്, പടച്ചവനെ വേണ്ടപ്പെട്ടവർ, അയൽവാസികൾ, മഹല്ലത്തുകാര്, ഞങ്ങളുടെ ക്ലാസ്സിൽ ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിലൊക്കെ പങ്കെടുത്ത പലരും ഖബറിൽ പോയവരിലുണ്ട്. പടച്ചവനെ അവരുടെ കുടുംബക്കാര്, ഞങ്ങളുടെ കുടുംബക്കാര് പലരും ഖബറിലാണ്. അല്ലാഹുവേ ഖബറിലേക്ക് നീ ഇതിന്റെ മിഥില സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ സാധുക്കളായ ഞങ്ങൾക്ക് ഇജാബത്ത് തുറന്നു നൽകണേ അല്ലാഹ്. ഈ പരിശുദ്ധമായ രാവിലെ അല്ലാഹുവേ നിന്റെ റഹ്മത്തിന്റെ തിരുനോട്ടം ഞങ്ങളെ നോക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ നിന്നോടല്ലാതെ ചോദിക്കാൻ ഞങ്ങൾക്ക് മറ്റാരുമില്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിങ്ങൾക്ക് അഫൂ നൽകണേ അല്ലാഹ്, മാപ്പ് നൽകണേ റബ്ബേ. നിങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ, രോഗങ്ങളൊക്കെ മാറ്റണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പല നിലക്കുമുള്ള ശാരീരികമായ, മാനസികമായ, കുടുംബപരമായ, സാമ്പത്തികമായ പല പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും ഉള്ളവർ ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിലുണ്ട്, ദുആർക്കാൻ പറഞ്ഞവരിലുണ്ട്. പടച്ചവരേ എല്ലാ പ്രശ്നങ്ങളും പരിഹരിക്കുന്ന റബ്ബേ, ഞങ്ങളുടെ എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരം തരണേ അല്ലാഹ്. അപകടങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, മാരകമാണ് രോഗങ്ങൾ, പടച്ചവരേ ഞങ്ങളുടെ കുടുംബക്കാർ ഞങ്ങളെ മരിച്ചു കിട്ടാൻ കൊതിക്കുന്ന, പ്രയാസപ്പെടുത്തുന്ന ഒരു വിഷമവും തരല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ക്ലാസ്സിലും മജ്‌ലിസിലൊക്കെ റബ്ബേ രോഗമായിട്ടും ക്ഷീണമായിട്ടും തിരക്കായിട്ടും മുടങ്ങാതെ പങ്കെടുക്കാൻ ഓടി വരുന്നവര് പടച്ചവരെ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗങ്ങളുള്ളവരുടെ രോഗങ്ങൾ ശിഫയാക്കണേ റബ്ബേ. പടച്ചവരെ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ജീവിച്ചിരിക്കുന്നവര്, മരിച്ചുപോയവര് പലരുമുണ്ട് റബ്ബേ. സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാഹ്, സന്തോഷം കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ജീവിച്ചിരിക്കുന്ന ഭാര്യ, ഭർത്താക്കന്മാര്, സന്താനങ്ങൾ, വേണ്ടപ്പെട്ടവർ, കുടുംബാദികൾ, അയൽവാസികൾ, പടച്ചവരെ ഖൈർ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. അൻവാറെ ഫജറിന്റെ കുടുംബത്തിലും മജ്‌ലിസിന്റെ കുടുംബത്തിലും ഒരുപാട് മക്കളുണ്ട് റബ്ബേ. പടച്ചവനെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഖബറിലും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണേ അല്ലാഹ്. പരിശുദ്ധമായ രാവിൽ പടച്ചവരെ ഞങ്ങളുടെ തേട്ടം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. മഹാന്മാരാണ് ഔലിയാക്കൾ, മഹാന്മാരാണ് സൂഫിയാക്കൾ. ഫാത്തായി പോയ മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങൾ, ഔലിയാക്കൾ, സൂഫിയാക്കൾ, പടച്ചവരെ ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവർ അവിടെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ വിധിലതാപെത്തിച്ചു കൊടുത്ത് അവരുടെ പൊരുത്തവും ദുആയും മദതും ഞങ്ങൾക്ക് തുറന്നു നൽകണേ അല്ലാഹ്.
പടച്ചവരെ ഞങ്ങളുടെ കച്ചവടങ്ങൾ, ഇടപാടുകൾ, ബന്ധങ്ങൾ, ഞങ്ങളുടെ സ്ഥാപനങ്ങൾ, ഞങ്ങളുടെ എല്ലാ ഹറക്കാത്ത് സക്കനാത്തുകളും ബറക്കത്ത് നിന്റെ മഹദ് ഫദ്ല് കൊണ്ട് ഹബീബിന്റെ ഹക്ക് ജാഹ് കൊണ്ട് തുറന്നു നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് സന്തോഷം, സമാധാനം, വിജയം നൽകണേ അല്ലാഹ്. പീഡിപ്പിക്കപ്പെടുന്നവർ ഏതു ഭാഗത്തുണ്ടെങ്കിലും വിജയം കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ എല്ലാവിധ ഷർറുകൾ, മുസീബാത്തുകൾ, ഫിത്നാത്തുകൾ എല്ലാറ്റിനെ തൊട്ടും ഞങ്ങൾക്ക് കാവൽ തരണേ അല്ലാഹ്. നിന്റെ ഹിഫ്ദ് തരണേ അല്ലാഹ്. അവസാനം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ഉറക്കെ പറഞ്ഞിട്ട് മുഅ്മിനീങ്ങൾ മരിക്കുന്നത് പോലെ നെറ്റി വിയർത്ത് മരിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ ഞങ്ങളുടെ കൽവിൽ ഏതേത് നേരത്തും നിന്റെ ദിക്ർ, ഫിക്ർ, ശുക്റാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ നിന്നെ കുറിച്ച് ഓർക്കാനുള്ള നല്ല മനസ്സ് ഞങ്ങൾക്ക് തുറന്നു നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ വന്നിരാണ് ഗുരുനാഥന്മാർ, ഉസ്താദുമാർ, നീ സ്വർഗത്തിന്റെ പരിശുദ്ധമായ കവാടങ്ങൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. നിങ്ങളെ സ്വീകരിക്കണേ റബ്ബേ, കബൂലാക്കണേ അല്ലാഹ്. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صل على جميع الأنبياء المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.